أشرف الأنبياء مال مرسلين صلوات سيد وما أرسلناك إلا رحمة للعالمين نبي دي ذات سلوى صاحب بسم الله سيدنا وشفينا ونبينا بالقاسم محمد صلوات الصلاة والسلام میں بھی آدھا جمعہ ہاتھ نورانی بھیڑ دے آبد تے بیٹھا بندر سن دے کھول مورا کم جیر دے ہوا بلا بن گئی نوکرم ہو جائے بھئی نوکرم بسم اللہ جمعات نورانی بھیڑ دے آبد او بیٹا بندر سن دے کھول مورا کم جیر دے ہوا مو دے آبد بیٹا دے اول او جڑے سید یا ماتمی آئے بیٹھ جو بھیڑ دا سر جھولی اج پئی بیٹھ رو رو کے بیٹھا دا نا پیو کو شام دے زخم نکاوے رکھے ویر غریب دے اولے ہی کو چھولے نال پیا دفان کرے نا حوصلہ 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 بھائی جان نوکراں جی بابا کربلا بن گئی نوکراں رو رو کے بیٹھا دے نا پیو کو شام دے حال دے رکھے ویر غریب دے اولے ہی کو چولے نال پیا ہاتھ کیوں جڑے نا بابا نوکراں نوکراں جی بابا جی ماں نوکراں بسم اللہ کرا جمعے ہاتھ نورانی بھیڑ دے آبد او بیٹا بندر سن دے کھول مورا کم شیر دے ہوا مو دے آبد بیٹھا دے ہول ہول کسنیاں چم کے بیٹھا دے نا نہیں کف
فانا بمار دقار. حوصلة حوصلة بابا حوصلة نال. بسم الله کرم بسم الله بابا نو کر جوان جی بابا نو کرم بسم الله رو رو کے میں داد نا پیو کو شام تے حال دے رکھے ویر غریب بدیو لے ایک چولے نال اپیا گفان کرے نا نہیں گفان بیمار دگا. حوصلہ بابا سید دادا میں نو کراں بسم اللہ بڑے حوصلے نال مکان دے وارثن سید بس خیرات مل گئی بھئی مزر مالک شفا دے وے. میں اپنے ٹائم وچ مصائب دے جملے پڑھدا میں ایتھے وین کراں چ میری مجلس ہو گئی لیکن بھرا دی سال دی حسرت اے ہوں آ کے مصائب دے جملے سناوی. اے حسین دیو قیدن دھیے را بندہ روندا بیٹھے میرے دیکھے رومن تے اک تار ہے نا جوڑ ونجے تا چالی چالی سال. میں بسم اللہ کر حسین دیو قیدن دھی جند سوالاں سجاد کو کفن چ رت روئے. اتنے ماتمی حیدر بھائی ہے بیٹھے کرندن بسم اللہ کرا نو کرا بابا تری زندگی ہوے اور یہ ذکر دا صدقہ مالک میرے انکل محترم میاں آصف کاٹھیا صاحب ایم پی اے صاحب کو مالک شفا دے وے دعا میں لگیے. ماتمیوں میں کہ جند سوالا سجاد کو کفن چی رات روئے میں حسین دی دھی دے چار سوال ملک دے ہر ممبر تے پڑھن کمبر عباس مالک تری فڑی عبادت قبول فرماوے اور یہ چار سوال میں پڑھن لگا. حسین دی دھی جڑی بھرا تے اوکھے کی تن زندان اچ بہ کے چاچا زندان او دی تہانے جن دی چھت کوئے نہیں تے پہلا سوال بھرا تے کر کے بیٹھی آ دی سجاد شام وچ ہوا نہیں بھول دی. صدقے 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 بڑی قبولیت علی مجلس اج روحانیت دی وکھری ہے بسم اللہ کراں بسم اللہ کراں شام وچ ہوا نہیں بھول دی رات رو کے آدے جتھاں اساں مہمان ہیں سا کو لگ دی نہیں جڑے لفظ سن کے ہے کرندن بیا سوال کر کے آدھی سجاد کیا ساری شام دا پانی گرم ہے نہیں جڑا مسلمان ساکو دیندن او گرم ہوندے جنہاں دیاں چھوٹیاں دھیان او بندہ جھولیاں ودھاوے حسرت تئی ہک دی بھرا دے نال آ بیٹھیے تے رو رو کے بیٹھی آدھی تو امام ہے میں امام دی دھیاں اللہ دے نام تے قیدن بھین پوچھن یہی جڑا قیدی اتھاں زندان چ مر ونجے او کو دفن کتھاں کرنن. ماتمیو تو سہائے کیتی رات رو کے آدھے جڑا اتھاں مرے غریب والے قبرستان دفن ہوں دے آدھی سجاد شریعت آدھی جو میت کو امان رکھ چھوڑو ہاں بھیڑا دیئے دی جری ودی داڑی چمکی آدھی منت لامے جڑا میں مرہ میری میت امانت رکھ چھوڑے آدھی کڑا ہی تا زنجیر لاسنی جڑا قیدہ چھوڑ بنجنی نا ترائے دی جہات چار محمل منگے جاہے تو محمل دے میری ماں ربا میری میت چھئی ویسی آگیا کربلا دے رستے نالو لگ سے میں کو باپ نال دفن کر چھوڑے آدھی سجاد میں کو شام کھا گئی ہے میں شمر دیا جھڑکا دی ڈری ہوئی. سبحان اللہ سبحان اللہ حوصلہ حوصلہ چاچا جی نو کرم نو کرم بسم اللہ کرم میں کو شام کھا گئی ہے بسم اللہ بابا بسم اللہ کرم غیرت دالیوں چلو ایک لفظ پڑی بنیا جنہاں دی حالت تک ہے نہیں تھی او لفظ پڑھ کے میں وین دے قریب آنا جنہاں دی چھوٹیاں دھیان سی آزادہ
اللہ نہ کرے کوئی دھی کم سنی یتیم ہو ونجے تصدق جی میں مرو دیکھیں کوئی دھی کم سنی یتیم ہووے دھی ہووے چھوٹی کوئی گھر نہیں جے کو موت نہ لٹا ہووے تو سیتن آل جنازے چین میرا مشاہد ہے دھی چھوٹی ہووے چاچا جی بابا دنیا تو ٹر ونجے یتیم ہو ویندی ہے اگر کوئی رشتہ دار یا سجن جھنا کی دے وے نا یا اچھا بولے بابا ہوندہ کوئی نہیں یتیم ہون دیئے جڑا وڈا بھیرا ہوئے نا او کو آکڑ سے دیئے میں کو فلان رشتہ دار جھڑک دی دیئے اور چونے حضہ دار تک مکانی چہرے میرے سامنے بیٹھن میں کیمیں پڑ سادب نال بھائی مذر لنگنا چاہنا اللہ لانت کرے شمر بغیرہ دے ای دمشق دے بازار چھیک وزنی قلم چاہکے ای سجاد دی کانڈ دے ایک سطر لکھیے اب آ زندگی ہوئی جتنے حلقے دے مادمی آئے بیٹن سطر اے دی وزنی آئی جو سیاہی قلم دو بہ رہیے پھر آ دے نالا بیٹھی آ دیا رات نرنہ کر میں جو تیرے نالا اولے بھیڑ دا سار چمکے آ دے حق میں نہ پڑھ دا ہی تو میری چار سالہ دی بھیڑا میں تسلی میں نے مہا پھر آ دی دہری چمکی آ دی امام میں انصاف کر اگر شام دے بازار چ میں مرونیا توڑے جو زکیر پیوتے کڑیاں لے ہتھا دے میں نہ جنازہ جا پھر سے آدھی سجاد اللہ دے نا دے نا سگر تو مر گئی ہو آدھی سجاد تینا جنازہ کون جیسی صدقے صدقے حوصلہ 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 بابا بسم اللہ کرم بسم اللہ کرم بسم اللہ کرم سوال ہی کو کریں دی آئی سجاد نہ کھانا منگ دیاں نہ میں پانی منگ دیاں منت لا میں کو بابا ملا بابے کو ایک رات خواب اچ ڈٹھس وین ودن میں وین دے قریب آ گیاں میں آپ جو بانیاں سارے بانیاں ماتمیوں وین ودن حسین دی دھی دے اے بغیرہ دوڑ دا ودے یزید طاہر بن عبداللہ دمشقی نہ خاص نہ کرے یاد میں رٹھے آدھرات لے دوڑ دا ودے طاہر قیامت آگئی ہے قیامت تو ودے حسین دی دھیے بابے دے نا تے وین کریں دیئے جدہ وین ودن نگری شام دی حلویں دیئے چپ کی میں کرے سی میں سجاد تو سنے اے بی بی ہی بابے دے سینے تے سمن دیا دی صدقے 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 بڑے دردان لے زدار ہے نو کرم نو کرم بسم اللہ کرم حسین دے سر دے طاہر چیان دے سجاد بابا ملن آئی میں سارے لفظ چھوڑ دیتن غیرہ تالیو 23 سال دے ضعیف پتر دے ہتھاں تے 57 سال دے بڑھڑے بابے دا سر رائے پہلا وینی جھولیاں ودھامی بے رزقیا بے اولاد بیٹھے ہو مٹی تے ستی پئی ای تڑے پہ اٹھی سجاد شالا رت رک ونجی میں تیرے کول کھانا تا نہیں منگا کھانے دا نام ہے رت ودیس کھانا نہیں بھی اکھاں کھول بابا ملن آئے ککی نو دے ازادارو بابے دے ملن دا نام آیا دیا سجاد میں مٹی تے زمدیاں میرے بابے دا سارو میرے سینے دے رکھ آدھی آج میں بابے دے ادھار لینیاں رات رو گیا دے روا نہیں تیرا زربان دے کٹھے ہوئے دے کیڑے ادھار دے ہونے نہیں آدھی سجاد تو امام گوائیں جڑا وطن دے وسدے آزے میرا بابا سفرے ہوئے سفروں ملے آ میریاں بھپیاں کو ملے آ میریاں بھیڑا کو ملے آ سجاد تو امام گوائیں جڑا میرے ادھرید پویزا میرا بابا بیٹا ہوئے آسام وید آئی میں گجھیں دائی سینے دے سما کیا دیا مظلوم میرے سینے دے سام وید آگ بھی آدھیا سجاد میرے بابے کو آگ دڑا تو تھک دا صدقے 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 نوکرہ نوکرہ جی بابا جھولیاں بداؤں یوکھے وینن حسین دی دی غربت مدد بات دی کو بابے دا زرم
ਆਇਓ ਮੇਰਾ ਇਮਾਮ ਬਾਬਾ ਅੱਖਾਂ ਕੋਲ ਮਦੀਨਾ ਨਹੀਂ ਹੈ ਸ਼ਾਮ ਦਾ ਜ਼ਿੰਦਾਨ ਹੈ ਆਦੀਆ ਬਾਬਾ ਵਕਤ ਵਕਤ ਦੀ ਗੱਲ ਹੈ ਵਤਨ ਤੇ ਤੂੰ ਸਮੈਂਦਾ ਵੇ ਆਦੀਆ ਅੱਖਾਂ ਕੋਲ ਅੱਜ ਦੀ ਉਧਾਰ ਪਹਿਲਾਂ ਹੈਂਦੀ ਆਈ ਸਦਕੇ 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 ਬਿਸਮਿਲਾ ਆਦੀ ਬਾਬਾ ਜੀ ਭਾਈ ਜਾਨ ਨੋਖਰਾ ਆਦੀ ਬਾਬਾ ਅੱਖਾਂ ਕੋਲ ਅੱਜ ਦੀ ਉਧਾਰ ਪਹਿਲਾਂ ਹੈਂਦੀ ਆਈਆ ਔਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਛੋਟੀਆਂ ਧੀਆਂ ਨੇ ਝੋਲੀਆਂ ਪਹਿਲਾਂ ਮੈਂ ਦੀਆ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀ ਬਾਬਾ ਦੇ ਡਰ ਵੰਜਣ ਦੇ ਬਾਅਦ ਸ਼ਾਮ ਦੇ ਅਮੀਰਾਂ ਦੀ ਅਧੀਆਂ ਆਦੀ ਬਾਬਾ ਰੇਸ਼ਮੀ ਲਿਬਾਸ ਪਹਿਨਦੀਆਂ ਮੈਂ ਦਾ ਉਹ ਚੋਲਾ ਜਿਤਨੇ ਹਲਕੇ ਦੇ ਮਾਦਮੀ ਬੈਠੇ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀ ਬਾਬਾ ਆਦਾ ਜੋ ਹਵੇਂ ਵੰਜਣ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰੀ ਭੈਣੀ ਗੁਦਾਗ ਨਗਰ ਆਦੀ ਬਾਬਾ ਮੇਰੇ ਕੰਨ ਰੁਖਦੇ ਨੀ ਮੈਂ ਗੁਮਟਿਆ ਤੇ ਨੇਂਦਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਆਦੀ ਬਾਬਾ ਨਾ ਮੈਂ ਸੱਜੇ ਸਮਝ ਸਕਦੀ ਸਦਕੇ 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 ਮੌਜਰੀ ਮਜਲਿਸ ਨੌਕਰਾਂ ਆਦੀ ਬਾਬਾ ਮੇਰੇ ਕੰਨ ਦੁਖਦੇ ਨੀ ਆਖਰੀ ਵੈਣ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਉਹ ਜਿਆਂ ਕੀਤਾ ਜ਼ਮੀਨ ਸ਼ਾਮ ਦੀ ਹੱਲੀ ਹੈ ਪਿਓ ਦੇ ਸਰ ਤੇ ਬੋਝਾ ਦੇਖ ਕੇ ਭਈ ਆਦੀ ਬਾਬਾ ਤੇਰੀ 57 ਸਾਲ ਉਮਰ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਾ ਕੋ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਬੁੱਥੜੀ ਡਿੱਟੀ ਆਈ ਆਦੀ ਬਾਬਾ ਮੇਰੇ ਦੇ ਛੋਟੀ ਕਰਬਲਾ ਹੈ ਬਾਬਾ ਕਰਬਲਾ ਹੈ ਨੌਕਰ ਜੀ ਬਾਬਾ ਜੇ ਮਾਤਮ ਤੇ ਜੁੜ ਗਏ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ ਜੀ ਬਾਈ ਜਾਂ ਨੌਕਰਾਂ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਹਨ ਮੁੱਠੀ ਗੁੱਡੀ ਜਾਂ ਲੱਗ ਪਈਆਂ ਨਾ ਪੁਰਾਣਾ ਜੀਆਂ ਵੇਣੇ ਜਿਹੜੇ ਪੁਰਾਣੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਹੋ ਮੁੱਠੀ ਗੁੱਡੀ ਜਾਂ ਲੱਗ ਪਈਆਂ ਨਾ ਫਿਜ਼ਾ ਨਾ ਬੰਦੇ ਹੱਥ ਲਾਏ ਇਨਾ ਲਿਲਾ ਵਾਈ ਨਾ ਲਾਏ ਰਾਜ ਹੋਣ ਰੋ ਰੋ ਕੇ ਖੜੀ ਆਦੀ ਹੈ ਸਜਾਦ ਮਹਾਰੀ ਆ ਚੱਲਦੀ ਆ ਸਾਡੀ ਸੰਗਤ ਨੀ ਖੜਦੀ ਪਈ ਹੈ ਢਾਏ ਕਾਬੇ ਦੀ ਸਦਕੇ ਸਦਕੇ ਹੌਸਲੇ ਨਾਲ ਭਾਈ ਜਾਨ ਔਖੇ ਵਹਿਣੇ ਨੂੰ ਵਹਿਣ ਕਰਕੇ ਜੀ ਭਾਈ ਜਾਨ ਨੌਕਰਾਂ ਮੈਂਬਰ ਛੋੜਨ ਲੱਗਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਦਾ ਹੀ ਨਹੀਂ ਰੋਣਾ ਮੇਰੀ ਜ਼ਬਾਨ ਨੂੰ ਨਹੀਂ ਜੁੜਾ ਤੁਮ ਦੀ ਜ਼ਾਕਿਰਾਂ ਗੁੱਸਲ ਕਿਵੇਂ ਮਿਲਦਾ ਤੇਰੇ ਇਮਾਮ ਦਾ ਫਰਮਾਨ ਪਿਆ ਪੜਦਾ ਫਰਮਾਨ ਜਿਹੜਾ ਸਾਡਾ ਸ਼ੀਆ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸ਼ਰਾਬ ਨਾ ਪੀਵੇ ਆਦਾ ਇਸ ਸ਼ਰਾਬ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਮੈਂ 4 ਘੰਟੇ ਭੇਰ ਦੇ ਗੁੱਸਲ ਵਾਸਤੇ ਪਾਣੀ ਮੰਗਦਾ ਸ਼ਰਾਬ ਛੋੜ ਮੇਰੀ ਭੈਣ ਮਰ ਗਈ ਹੈ ਸ਼ਰਾਬ ਛੋੜ ਸਦਕੇ ਸਦਕੇ ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਦੇ ਮਾਤਮੀਆਂ ਬੈਠੇ ਹੋ ਭੈਣ ਮੇਰਾ ਨਹੀਂ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦੋ ਮਨ ਸੇਦ ਖਾਦਮ ਹੁਸੈਨ ਸੱਚਾ ਕੰਧੱਤੀ ਵਾਲੇ ਦੇ ਸਈਆ ਦੋ ਭੈਣ ਕਰੇਂਦਾ ਰਹਿੰਦਾ ਜਿਹੜਾ ਹੁਸਲ ਗੁਜ਼ਰਾ ਹੈ ਘੰਟੇ ਗੁਜ਼ਰ ਗਾਨ ਰਾਤ ਰੋ ਕੇ ਆਦੇ ਫੁੱਪੀ ਅੰਮਾ ਜਾਂ ਹੁਸਲ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ ਆਇਆ ਕਾਕੀ ਨਾ ਵਾਲਿਆ ਰੁੰਨੀ ਅਲੀ ਦੀ ਬਾਦਰ ਦੇ ਕੇ ਗੜੀਆ ਦੀ ਜ਼ੰਜੀਰ ਨਹੀਂ ਲਹਦੇ ਆਏ ਵੋ ਬੇਨ ਤੜੀ ਦੇ ਆ ਮੈਂ ਜਾ ਆਪੇ ਦਫਦਾ ਰੱਬੀ ਮਾਰੇ ਮੈਂ ਹੱਥ ਲਾਇਆ ਪੜਾ ਛੋੜਾ ਮੈਂ ਠੀਕ ਕਰਾਂ ਰੰਗ ਔਖਾ ਬਣ ਗਏ ਕੰਬਾਰੀ ਜਾਦਾ ਤੇ ਵੀ ਨੌਕਰਾਂ ਕਾਇਨਾਤ ਦਾ ਪਹਿਲਾ ਜੀ ਭਾਈ ਜਾਨ ਜੀ ਭਾਈ ਜਾਨ ਨੌਕਰਾਂ ਜੀ ਕਰਦੇ ਹੱਥ ਰੱਖੀ ਮਾਤਾ ਮਾਲਾ ਵਹਿਣੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਰ ਦਾ ਮਾਤਮ ਜੀ ਭਾਈ ਜਾਨ ਨੌਕਰਾਂ ਕਾਇਨਾਤ ਦਾ ਪਹਿਲਾ ਜਨਾਜ਼ਾ ਹੈ ਚਾਮੜਾ ਲਈ ਜ਼ੰਜੀਰ ਪਈ ਵਦਾ ਹੈ ਹਾਏ ਗੈਰਾ ਦਾਲਿਓ ਜਨਾਜ਼ੇ ਦੇ ਦੇਵਾਰੀ ਕੋਈ ਨਹੀਂ ਲਹਾਏ ਕੜੀਆਂ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਰਸੀਆਂ ਦੀ ਭੈਣ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਜਾ ਕੇ ਦੂਜੀ ਗਲੀ ਦਾ ਮੋੜ ਪਿਆ ਮੁੜਦਾ ਏ ਸ਼ਾਮੀ ਸਾਹਮਣੇ ਵਾਲਾ ਕਦੀ ਕੌਣ ਏ ਕਹਿੰਦਾ ਜਨਾਜ਼ਾ ਉਹ ਜਿਹੜੇ ਸਰ ਦਾ ਮਾਤਮ ਕਰਨਾ ਬੈਠਿਓ ਰੋ ਰੋ ਕੇ ਆਖਾਂਦੇ ਮੈਂ ਕੌਣ ਲੋਗਾ
جی بابا ممبر چھوڑن لگا آخری وین ممبر بھائی جان دے حوالے جڑا بندہ کدا نہیں رنا ای ارمان اے جے کوئی شیا گاؤں ودی روندی اے جڑے نیوے گئے مولا تو کوئی شام گھن ونجے جی کی جا میں حسین دی دید قبر دے گایا آج قبر جوے پیا دے بابا میں کلی رہ گئی پیڑ کو دفن کر رہا ہے رات کے نال ودی باگرا دے بابا دفن کر رہا ہے کیڑا ارمان ای جے کرا دو دروں اے اد ارمان ہوئے میں سجاد کفن جیرو سا ماشاءاللہ بڑی منظور مجلس والا قبول فرمائے ملک دے شبازا کے فخر زاکرین بہر المسائب مفسر المسائب بابا مرید شباب کاٹوالا اور تشریف لین جیلت ممبرین ملک دے عظیم اللہ خان بہر المسائب محسر المسائب باب ترمین عباس سکھانا صاحب ان کے بعد شنشاہ شباز المسائب بابا مرید شباب کاٹوالا ذکر محمد وآل محمد بیان فرمائیں گے اعلان مجلس سماعت فرمائیں 14 رجب المرجب امام بارگاہ شان حسین بستی رحیہ والی مجلس سے منعقد ہو رہی ہے جس میں ذاکر اہل بیت سید مرتضی شاہ صاحب روٹیاں نے سید پیر محمد حسین شاہ صاحب ذاکر تنویر عباس خانہ صاحب ذاکر سید نجم الحسن شیرازی یا بھلوال ذاکر ملک علی رضا کھوکھر سہیوال اور ان کے علاوہ زوال لیاقت حسین لاب سمند دوانا ملک نیا حسین جعفری صاحب 14 رجب المرجب بستی ارائیاں والی مجلس اعضاء ملاقات ہوگی مجلس اعضاء انشاءاللہ ٹھیک 9 بجے آغاز ہو جائے گا شرکت فرما کے ثواب درائن حاصل کرائے زینت ممبرین شہنشاہ ذکر مصائب فخر مصائب تنویر عباس شیخانہ صاحب باب چنگ ان کے بعد بزرگ وار بحر المصائب شبہد مصائب بابا مرید ہاشم آپ کاٹھ والا ان کے بعد قاری القا صاحب نفیس الذاکرین جناب قاضی فخر عباس صاحب آف روٹ سلطان ان کے بعد ملک الذاکرین فخر الذاکرین جناب ملک تیر عباد پٹی صاحب آف کوٹ ادو ان کے بعد ذاکر اہل بیت محسن رضا تھیم آف ملتان ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے بواز بلند سلوات بھائی مولا میں سجادہ 28 جماعت لسانی مولا دی مجلس کروانا پیا سجادہ ذکر کیتا نیاز منگی ہے حسین بادشاہ کترا کریم ہے نانا دا کارد نہیں کھڑیا تیدا میرا کارد کتے کھڑے سی اندہ جڑ تاک پاک سجادہ دے سی جو کوئی فار سنگ دے بھی میں سجادی نظر اللہ نیاز حسین سمیت مدد کاترے سے اندہ جڑ تاک پاک سجادہ دے سی بلانتر سنوار